تو اے حوالہ چچو ضروری ہیں زند توکا اگاں تبدیلی آرگ یا زند وشحال و آباد کنگ یا سوبمندی گرگ کہ مردم جوانیں فیصلہ ہم بکن اور تبدیلیاں ہم ہما کہ پہ شری آئیں، آئی قبول بکن، اے چچو المی، اے بابت شر۔ منواری سر، مروچیگیں چاگرد اگر ما بچاریں تو مئے چاگرد بازیں ہما کہ مئے روایتی چیز استاں، ما تنی وقتی ہماہاں گلائش ہیں۔ وہدے کہ دنیا سک دیما روگ ء۔ دیم ء روگ ء سبب بھی ہمیش ہیں۔ دیمروی ء سبب بھی ہمیش ہیں کہ دنیا ء نوکیں چیز، آہاں انگلش ء انوویٹیو گوشاں یا انوویشن گوشاں، یکے کہ دنیا ء نوکیں چیزاں انوینٹ کتگ، اور دگہ یک لفظے آئی ء را ما ڈسکوری گوشاں کہ نوکیں چیزاں درگیجگ۔ اگر بحیثیت مسلمان ہم ما بچاراں، قرآن شریف ء توکا ہم چیزانی پٹ و پول ء حوالہ استیں، احادیثانی توکا ہم پٹ و پول ء حوالہ استیں۔ مرچی دنیا ء کہ ہمینچو کہ سائنسدان استاں، آ قرآن شریف ء گو احادیثانی ہما ریسرچ بیسڈ نوکیں چیزانا دریافت کنگا و انوویٹ کنگا ہم۔ تو اگر مئے معاشرہ یا مئے چاگرد وتی ہما روایتی رسم رواج، وتی ہما روایتی طرز و طریقہ گوں ہمگرنچ بہ باں یا ہماہاں گوں گلائش بہ باں، نوکیں چیزاناں قبول مہ کناں۔ مطلب مثال دے، مروچی سائنس اور ٹیکنالوجی ء دور انت۔ مروچی موبائل اتکا دیما، مرچی انٹرنیٹ اتکا، مرچی دنیا یک گلوبل ولیج جوڑ بوتا۔ پیشا ما اشترانی سرا سفر کتا، مرچی بالی گرابانی سرا سفر کنگا ہیں۔ پیشا مطلب چوشیں لگژری گاڑی ہم نہ بوتگاں۔ اے سجہ نوکیں چیزاں کہ دنیا ء پٹ پول ء چہ پد دیما آورتگاں۔ تئی مرچی ایجوکیشن اگر تو بچارے، ما چونکہ لتیں وقت ء ڈائریکٹر بیورو آف کریکولم ہم بوتگاں۔ بیورو آف کریکولم ء توکا اگر ما وتی نصاب ء بچاراں، مئے نصاب یک روڈ میپ ء۔ آؤکیں وہد ء واسطہ، آؤکیں نسل ء واسطہ ما وتی نصاب ء توکا ہما چیزاں کہ مان کناں، نودربر ہما چیزاں سکھاں۔ بلے مئے نصاب ء تو بچار، انو 2006 ء نصاب تنی ء چلگ ء۔ ٹھیک ہے، مرچی 2022 ہیں، مطلب 16 سال ہیں، 2006 ء نصاب ہما تنی ء گوں گلائش ہیں۔ نو 16 سال ء توکا دنیا ء توکا نوکیں چیز درتگاں، نوکیں ضروریات آتگاں۔ تو باید اشیں کہ ما ہر وقت ء وتی نصاب ء را اپڈیٹ بکنیں، اشی ء را یک لائیو ڈاکومنٹ جوڑ بکنیں، تاکہ ما جدیدیت نیمگا اور تاکہ ما دنیا ء کہ ہما گام است، ہماہانی گوما ہمگام ببیں اور دیما روگ ء کوشش بکنیں۔ باز جوان۔ جی شرپداراں، لازم نوکیت، مروچی دنیا ء انسان ء زند ء توکا مزنیں بدلی اتکا یا وشحالی ہم اتکا، بچارے تو بازیں آسراتی ہم دیما اتکن، تو لازم آہانی پشتا تحقیق یا پٹ و پول یا بدلی ء من قبولیت استیں۔ تو اے حوالہ الما، اگاں ما بلوچ ء حوالہ گوشیں کہ بلوچ ہم بایدیں نوکیت نیمگا سر بجن، تو نوکیں ضرورت، نوکیں حالات، نوکیں ہما چیزا الما بزوری کہ آ پہ شری واسطہ ہیں، پہ جوانی واسطہ ہیں، آئی اثر، آئی کوالٹی چہ اے دگراں شتراں، تو مٹیریل بھی یا نن مٹیریل رویہ بھی بوتو کاں، بیہیویئر بوتو کاں، یا زندگی توکا فیصلہ کنگ ء قوت بھی، تو بازیں چیز بارہ بایدیں بنیاد پرستی ء نیمگا ما مسوچیں، بلکیں اے زند ء سفر ہیں، انسان ء سفر ہیں کہ مرچی 21می کرن ء دنیا کوا سر بوتا، تو لازم اے درائیں سفر ء توکا ریسرچ بوتا، پٹ و پول بوتا یا نوکیں چیز دیما اتکا، تو لازم بلوچ ہم قوم ہمگام بی گوں دیمروی ء، گوں ترقی ء، گوں وتی چکانی تعلیم بہ بی، وتی جند زند ء وشحالی و آبادی بہ بی، تو اے معاملات الما مارا چارگ کپن۔ ڈاکٹر سراج، تو چے سرپد بے کہ انچو کہ نوکیات یا دیمروی واسطہ بازیں حوالہ ما وتی ما چوشتے آپ پگل مبیں نا کہ ما ہما گوشیں کہ دنیا دگہ دنیا نیستیں، بس آپ توکیں زندگی ہمیشیں۔ مانا گوشیں کہ اے وڑ بلوچاں بازیں حوالہ دیمروی کتا، بلے یک مزنیں طبقہ انگا بنیاد پرستی سرا ہیں۔ او نہ وتی چکاں وانینگ ء شوہاز، فکر مند ہیں، نہ زندگی توکا دگہ اہم ترین فیصلہ کنگ ء قوت داری، مطلب فیصلہ نہ کن۔ تو اے معاملہ چچو ضروری ہیں یک قوم دیمروی واسطہ کہ نوکیں دور ء گامانی مطابق وتی زندہ بگوازی۔ جی۔ زاہد صاحب تئی منتوار۔ زاہد صاحب تئی ما اے جستا کمو دراج بریں۔ اگر ما تاریخی لحاظ ء بچاراں، دنیا ءِ تاریخ ءِ توکا، تو گوشنت کہ ایک سوالے کیت کہ یورپ چیا دیما شتا؟ جی۔ ایک سوالے نا۔ تو وقتی تو مختلفیں ریسرچراں، مختلفیں رائٹراں وانے، تو گڑا آنی ہما کہ فائنڈنگ، ہما کہ چیز اتکگاں، تو آنی توکا چہ 1300 بگر تا 1700 صدی ءَ یورپ ہما ریجن بوتا، ہما ملک بوتا، ہما مردم بوتگاں کہ آ انتہائی انتہا پسند، تو گوشت کنے چینج ءِ سرا، چینج آرگ ءَ سک آئی انٹری بوتگاں۔ لیکن ہمے دور ءِ توکا یک دورے شروع بیتیں، آئی گوشنت روشن خیالی، انلائٹمنٹ دور۔ جی۔ گڑا آ دور ءِ توکا لہتیں مردم کیتیں، واجہ منیر صاحب وڑیں، تئی وڑیں مردم، آ گوشاں کہ اے زند کہ ما گوازینگا ایں، اے زند ءِ توکا ہچ وڑیں شریں تبدیلی نیاگا ایں۔ ایشی واسطہ تبدیلی لوٹیت۔ تو آ چی گوشاں؟ آ سے بیسک چیز ءَ گوشنت۔ اور یک بیسک چیزے ہمیش انت کہ مارا جدیدیت ءِ نیمگ ءَ روگی ایں، گوں ریسرچ بیس ءَ۔ اور ما اگر جدیدیت نیمگ ءَ مرواں، تو ما گڑا باقول تئیگا ما چائے پگل باں اور ما ہچ دیما نہ رواں۔ ریسنٹلی میں ایک بک کے ونگا تو پروفیسر ہراری ءِ، لیسن آف 21st century ءِ۔ جی۔ آ گوشی کہ منی ریسرچ مطابق ہما قوماں گوشتہ کہ منی روایت بس ہمیشاں اور ہمیشاں من زورگی زندگی گوازینگی، آ قوم دنیا توکا ختم بوتگ۔ جی۔ آئی نو، آئی توکا ہچ چینج نیاتکا۔ ڈاکٹر مبارک بک توکا لکھی یورپ عروج اچھی حسابا بوتا۔ آئی توکا یک فیکٹر ایشیں کہ آیا وتی ہما روایتی چیز بوتگاں، آئی توکا وقت حسابا چینج آرتا۔ تو مئے اے دنیا ءِ ہسٹری ءَ چہ زانگ بیتیں کہ ہما قوم کہ دیمروی کتا یا دیما روگاں یا دیما روتیں، تو آئی توکا بنیادی چیز آئی توکا وقت ءِ حسابا، ضرورت ءِ حسابا توکا چینج آرگی۔ اگر تو گوشے کہ بلوچ، اگر بلوچ، بچت دنیا توکا بلائیں بلائیں ہستی، بلائیں بلائیں قوم، بلائیں بلائیں پاوریں چیز، ملک، قوم آ ختم بوتگاں کہ مطلب دگہ اگر مثالی بدی نوکیا کمپنی ءِ۔ نوکیا کمپنی دنیا ءِ مستریں کمپنی ءَ گوں شمار بوتا۔ لیکن آئی ءِ بربادی ءِ وجہ چیا؟ آئی ءَ صرف وتی سافٹ ویئر ءِ توکا، وتی چیزاں توکا چینجز نیاو۔ باقی کمپنی ات قبضہ کو۔ صحیح؟ اے تو ہمے حسابا میں اگر ما بلوچ ءَ بچاراں، اگر بلوچ ہمے روایتاں برو، منچو کہ ما وقتی کہ من گپ جناں کہ چینج آرگی، تو باز گوشی کہ انا چینج نیارگی۔ ہمے میں روایتاں، ہمے بلی کنٹینیو باں۔ لیکن اولی سر سوشل سائنس اسٹوڈنٹ، روایت چی ہیں؟ روایت وقت حساب میں ضرورت ہے، ترا ہما حساب زندگی گوازینگی۔ جو ہی وقت گوزان وقت ضرورت زند حالات چینج باں۔ چینج باں۔ بدل باں۔ نو 1600 وقت دگہ دوری بوتا، اور نو 21ویں صدی اچو کہ واجہ گپ آیا۔ کہ 2006 میں سلیبس ہیں، 16 سال تک انگا چینج نیارتا۔ تو یک نسل بلائیں جوڑ بوتا۔ اور نسل انگا ہما، من گوشی 1900 ایچ ءِ ہما چیزاں زورگائیں دیما روگائیں۔ اے پیما جیسے نہ قوم، نہ ملک، نہ کجام بھی تک و پنات بھی آ ہچبر دیمروی کت نہ کنت۔ لازم۔ جی شرپ دراں، انچو کہ گپ بوگا انت، تبدیلی، تبدیلی، جوانیں تبدیلی، وھدے کہ تبدیلی ما گپا جنیں یا نوکی گپا جنیں، مطلب نوکی ءِ توکا ہم بدیں چیز ہستاں، بلے ما نوکی ءِ ہمے گپا جنیں کہ جوانیں چیز۔ تو زندگی ءِ توکا یا سائنس بھی یا اے دگہ سوشل سائنس بھی یا تعلیم ءِ کجام بھی پڑ بھی، تو ریسرچ ہمے بنیاد ءَ بی کہ آ انسان ءِ گہبودی ءِ واسطہ بوت کن، انسان ءِ آسراتی ءِ واسطہ بوت کن، پہ بدی ہم بی، بلے مئے مقصد پروگرام ءِ ہمیش انت کہ ما جوانیں نوکیت ءَ بزوریں، جوانیں تبدیلی ءِ واسطہ قبولیت بکنیں، وتی رویہ ءِ توکا بازیں بنیاد پرستی مبیں یا بازیں چیزے پہ مئے زند ءِ واسطہ جوانیں، پہ مئے قوم ءِ واسطہ جوانیں، پہ علاقہ و دمگ ءِ واسطہ جوانیں، تو آئی ءَ بایدیں ما زیادہ زیادہ بکنیں۔ تو ایشی توکا یک خوفے ترسے فیصلہ کنگ ءِ سرا بوت کن۔ او فیصلہ کنگ زندگی توکا المی، بازیں چیزاں تو اگاں فیصلہ دیراں بکنے تو بوت کن وقت ترا چہ بروت۔ تو کامیابی سوبمندی واسطہ فیصلہ ءِ بلائیں معاملات ءِ۔ منیر صاحب، ما انچو کہ تئی زندگی توکا ما لہتیں چیز ما دیستا، تئی مزنیں سوبمندی او تو تئی مستریں من کلیں کامیابی یک فیصلہ کنگ ءِ سازی بوتا۔ و بازیں مردم فیصلہ کنگ ءَ ترس و خوف بی، بازا فیصلہ بعد سوچی پشیمان بی، من اے چیز نہ کو یا من اے نہ کو، بلے تو اے فیصلہ سازی یا فیصلہ کنگ ہما ٹائم ءَ کہ ضرورت ہے، اے چنچو زندگی ءِ واسطہ یا قوم ءِ واسطہ ضروری ہے؟ جی۔ بچہ سر، دنیا ءِ ہرچ کہ دیمروی بی یا بدیں کارے بی، اے ہما پالیسی میکرزانی فیصلہ ءِ سوب ءَ بیت۔ جی۔ تو اگر تئی فیصلہ کنوکیں مردم یا تئی پالیسی میکرز شریں فیصلہ کنوکیں مردم انت تو آئی ءَ ترا شریں امپیکٹ دیما کاہاں۔ اگر تئی فیصلہ کنوکیں مردم شریں مردم نیاں، آ رائٹلی ڈیسیشن زرت نہ کناں تو آئی ءَ ہم امپیکٹ کایاں۔ تو ما ہمے گپ گوشاں کہ right decision on right time, اے سک المی ایں۔ ما پدا سر مروچی چونکہ منی تعلق ایجوکیشن